بۇرۇن زىيالىي سۈپەت بولۇۋېتىپتىكەنسەنچۇ سەن. ياخشى كۆرىمەن ھەم پەخىرلىنىمەن سىزدەك ئوقۇغۇچىمنىڭ بولغىنىدىن. بىر پىيالە چاي، بىر پىيالە چاي، مەنالارغا باي. قەدىرلىك دوستلار، ئاپتونوم رايونلۇق خەلق ئۈچىنچى دوختۇرخانىسى ئالاھىدە ھەمكارلاشقان بىر پىيالە چاي سۆھبىتىمىز ھازىر باشلىنىدۇ. بۈگۈن بىز بىزنىڭكى يىپەك يولىنىڭكى كۈچلۈك ماھىرى بولغان مەردان ئۆمەرنى تەكلىپ قىلدۇق. مەردان ئەمدى ياشلارنىڭ ئارىسىدا ناھايىتى تىرىشىۋاتقان، كاراپتەك مېڭىۋاتقان يىگىتلىرىمىزنىڭ بىرسى. مەرداننى كۆپىنچە ھالەتتە كۆزەينەك تاقاپ تەسەۋۋۇر قىلىسىلەر. بۇ كۆزەينەكنى قاچان ئېلىۋەتتىڭ؟ ئالدىنقى يىل 10-ئايدا ئېلىۋەتتىم. كۆزۈڭ شۇنىڭ بىلەن روشەنلىشىپ كەتتى. شۇنداق ياخشى. ما ھالىتىڭ مانا رەسمىي ناخشىچى تۈسىگە كىرىپسەن. بۇرۇن زىيالىي سۈپەت بولۇۋېتىپتىكەنسەنچۇ سەن. بۇ قېتىم يىپەك يولى ساداسىدا قايسى ناخشىنى ئېيتتىڭ سەن؟ تېكىستى، مۇزىكىسى ئۆزۈمنىڭ ئىجادىيىتى بولغان ۋاپا دەپ بىر ناخشىنى ئەكەلدىم. بۇ ناخشىمۇ مەن ئاڭلىدىم. بۈگۈن مەستانىلىرىمىزمۇ ئاڭلايدۇ. بۇ ناخشا ناھايىتى ياشلارغا يېقىشلىق بىر ناخشا بولۇپ قالدى. سەنمۇ شۇنداق ھېس قىلدىڭمۇ؟ ھەئە، ئىجادىيەت قىلىپ بولۇپ، شۇ بىرىنچى دەپ سىزگە يوللىدىم. سىز تېكىست جەھەتتە بىرەر قۇر تەكشۈرۈپ بولغاندىن كېيىن، سىزگە ئالدىراپ بىر نېمە يارىمايدۇ، لېكىن سىز خوش بولدى دېگەن شۇنداق خوش بولۇپ، شۇڭا يىپەك يولىغا چىقتىم. كۆپ گەپنى قىلمايلى، چۈنكى ئەمەلىيەت ما نەزەرىيەنى بەلگىلىسۇن. ئاپتونوم رايونلۇق خەلق ئۈچىنچى دوختۇرخانىسى پارلاق ئەتە نامىدىكى بىر كۆز ئاسراش، داۋالاش بىر مەركىزى بار. مۇشۇ مەرداننىڭ كۆزى ئوڭشىلىپ كەتكەندەك، قېرىنداشلىرىمىزنىڭكى ئەگەر كۆزىنى تېخىمۇ روشەنلەشتۈرمەكچى بولسا، ئاشۇ مەركەزگە كېلىشىنى چىن دىلىمىزدىن ئۈمىد قىلىمىز. سېنىڭكى ئىجادىيەت يولۇڭ تولىمۇ كەڭرى بولسۇن، ئۇكام. سەنمۇ بىر ياخشىراق جاۋاب بېرىشقە چوقۇم تىرىشىسەن دەپ ئويلايمەن. بىر ۋەدە بېرىپ باقە ئاۋامغا. بۇنىڭدىن كېيىنمۇ تېخىمۇ ياخشى بولغان، سۈپەتلىك، ياخشى نادىر ئەسەرلەرنى سىلەرگە سۇنۇشقا تىرىشىمەن. بولۇپمۇ ئىجادىيەتنى تاشلىۋەتمە. ئامان بول. ماقۇل. سالام بارچە ئۇستازلار. بوش ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. تۆتىنچى قارا يىپەك يولى ساداسى ئايگۈل مۇئەللىم گۇرۇپپىسىدىن ئوقۇغۇچىڭلار مەردان ئۆمەردىن سىلەرگە سېغىنىشلىق سالاملار بولسۇن. ئايگۈل مۇئەللىمنىڭ يەنە ياخشى باھا ۋە تىلەكلىرىنى ئاڭلايلى، ھە؟ رەھمەت. مەردان ئاشۇ يىپەك يولى تۆتىنچى قارارغا قاتناشقاندىن كېيىن، كاللىسى بەك ئوچۇق، كەسىپنى شۇنداق ياخشى كۆرىدىغان ھەم كەسىپتە ئىزدىنىشنى خالايدىغان، يېڭىلىق يارىتىشنى خالايدىغان بىر ئوقۇغۇچىم ئىكەنلىكىنى ھېس قىلغاندىن كېيىن، مەردان، سىز چوقۇم بىزنىڭ پايتەختىمىزگە بېرىپ، تېخىمۇ كەڭرى بولغان بىر ياخشى بىر مۇھىت بىلەن بىر ئۇچرىشىپ بېقىڭ. ئەمدى ناخشىچىغا نىسبەتەن مۇشۇ مۇھىتمۇ بەك مۇھىم. سىز ئەمدى ئۆگىنىشنى خالايسىز، ئۇنىڭ ئۈستىگە ئۆزىڭىزگە خاس بىر ئۇسلۇبلىرىڭىز بار. ھەم كاللىڭىز بەك ئوچۇقچۇ. ھەر قانداق نەرسىنى شۇنداق تېزلا قوبۇل قىلىۋالالايسىز. شۇنىڭغا ئاشۇنداق بىر تەكلىپنى بەرگەن بولدۇم. مەردانمۇ شۇنداق تېزلا بۇ تەكلىپنى قوبۇل قىلدى. ھەم پايتەختكە بېرىپ شۇنداق ياخشى مۇئەللىملارنىڭكى بەك ياخشى ئالقىشىغا ئېرىشتى. قايتىپ كەلگەندىن كېيىنمۇ ئىزچىل ئۆزىنىڭكى ھاياتلىق مۇبياسى ئۈچۈن، ياشاش ھاياتلىق مەقسىتى ئۈچۈن، كەسىپتىكى ئۆزىگە قويغان مۇبياسى ئۈچۈن داۋاملىق تىرىشىپ مېڭىۋاتىدۇ. سىزدىن شۇنداق پەخىرلىنىمەن. شۇنداق خوش بولۇپ كېتىمەن. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ ئوقۇغۇچىلىرىمنىڭ ئىچىدە مەردان داۋاملىق مېنى ئىزدەپ تۇرۇۋاتقان، داۋاملىق مەن بىلەن پىكىر ئالماشتۇرۇپ، مانا ماۋۇ قانداق قىلارمەن؟ ھېلىقى ئۇچرىغان مەسىلىلىرىنى مەن بىلەن تەڭ ھەل قىلىشنى خالايدىغان بىر ئوقۇغۇچۇم. مەن شۇنداق پەخىرلىنىدىغان. شۇ. ئاشۇنىڭ پايدىسى شۇ. مەن شۇنداق پەخىرلىنىدىغان، سۆيۈنىدىغان، خۇددى بىر ئۆزەمنىڭ قېرىندىشىدەك، ئىنىمدەك كۆرىدىغان ئوقۇغۇچۇم. سىزنى شۇنداق ياخشى كۆرىمەن ھەم پەخىرلىنىمەن سىزدەك ئوقۇغۇچۇمنىڭ بولغىنىدىن. رەھمەت، مۇئەللىم.